باریش سسی. سن ده بیندین، لالا؟ فرقلی یئردی. آمما بیر زادی بیلنمیرم. سن ایللر بویو دیری ایدین و نییه ائوه قاییتمادین، سیمبا؟ سنه احتیاجیمیز وار ایدی بیزیم. منسیز هامی یاخشیدیر. منه احتیاج یوخ. سن سلطانسان. نالا، ایندی اسکار شاهدیر. سیمبا، او پراید یوردونو یوخا چکیب. نه سو تاپیلیر، نه دوز. منیم الیمدن بیر شئی گلمز. و آنان نئجه اولاجاق؟ اونلار سنه باخیرلار. گرک اسکارینان ساواشاسان. من قاییدانمارام. هئچ واخت. نییه؟ دره‌ده باش وئرن اتفاقا گؤره. اسکار بیزه دئدی کی... سن آنلایانمیسان. هئچ اؤنملی ده دئییل. هاکونا ماتاتا. نه؟ بورادا اؤیرشمیشم. نه اولور، قوی اولسون. هردن بیزیم الیمیزدن بیر زاد گلمز. نگران اولماغیمیز نه درده دَیر؟ نه درده دَیر؟ نه باشینا گلیب؟ من تانیدیغیم سیمبا دئییلسن. اولمایاجاغام دا، بیلدین؟ یوخ، اومودوم کسیلدی. دا گؤرر، عیبلریمی سایما. یاخشیدیر، گرک بیر-بیریمیزین عیبینی دئیک. سن نه بیلیرسن منیم باشیما نه‌لر گلدی؟ من کؤمک آلماق اوچون بورا گلمیشم. آمما ائله بیل یانیلمیشام. خوشجا قال، سیمبا.